سلام، فاطمه‌یم. امروز خوایم شمره دلار با خالوپشکنه چاکونم، نمکیار دورون، به سبک قدیم. انشالله شمره خوش بایه. باشه. دوکونیمی که تره. اصل نعنا انه. اینه دوکونی نعنا دورون، خیلی خوشمزه. سبزی خوردنشم استفاده به. ایپچیکم هیل دوکونیمی که سبز ببه امی دلار. بیام خوایم خالوپشکنه چاکونیم دلار امره. اول یه ذره بینه خورده کونیمی که راحت‌تر حسابسته ببه. هر چقدر نمک بیشتر ببه، راحت‌تر سابه. الان ده کمتر دست امره دلار سابده، همه مولینکس امره سابده. آبغوره تازه امره، آبغوره هتو دست امره آب گیریمی با دلار. تابستان رفع تشنگی ده عالی.